أزول نسوكي سكون ونسوكي سكون غالار وبيد براسا كيني صبحيت كيني كرا النظام بغات تشمع السوجي مازال دوغانا في الناس أجزات مي أكيد تشمع الساكنين دي الصبحيت كينيا تنمير تنون يوذ أرى ديوانين دوز دي غير ديتوالينا كان ولا كنت تقدم السبعة يدون إشراع دارنون ويض عندها أدنوي غفلا روبيت براس دا شو وين يغمي سنة الساكنين لا تغاوي ديتاوين غفلا جياس كان خاصة كنين إنسان كريتيكابل كريتيكين لا دغاش نتمنى يوفد الكلام يغمي سن يوم يسمى دي شيفونن إلا وين أردنيني داش نكون on va commenter uniquement داش l'information et défendre الساكنين كثرنا اتصل على الساكنين أما لي ريزو سوسيو أما دي لي جورنو أما دي غارميسن غاف تمثلت الدوسيين نزل فاني اسلامي لاجيس كي تيبغون إيمي على حساب أين ديفون غاليوني مضبار ونزار هذا شو لا كاليتي نص بارابور الدوسيي كيميون ذي لا فالف يدينا إماث و أثرن بس نعمل أوفيسيالمون دونك على حساب وكيل ديريكتور تكنيك ناسيونال عمر الشفيق يدينا كتوليم ذاكيين ولا بيتور كيف يكتب voilà le dossier de Zelfani rejeté est-ce que rejeté déjà officiellement ننتي كان parce que دلوقتي إذا البروبلème يديتيلين دونك بلاش يكون بعد دناوين لا فيرسيون لا جي اس كا نسيديو تيدناوين نظم تيدناوين غير مدبرين لا جي اس كا اوفيسيالمون دونك فوالا تمثال النظام اري عكرن مدغات الصح لا جي اس كا خاصك نظران يمدبرين لا جي اس كا واللي يقدشن لا جي اس كا ساعه l'intelligence nécessaire pour باش تجيب ما نسن دي تمثال كم تكاد في لا سوليسيون اسلامي ذي العالي عندنا نقارن ذي العالي يلعب دي لا جور يقدش دي لا جورداني يقدش دي السودان حاشا الجزائر تلا تسقارن شنو فند ذاكي الجزائر الى ا اي بي غير لي ليسونس دونك فوالا مي دا شو اسكو زعما ديالي دي بون دو توش باسكو المشكل ماشي يزمر يونطريني لا جي اس كا ولا شويه يدخلن ولكن غادي يخدم الخدمه بلا شيك بلا عقير دا شو يمر ديالي الماتش يزمر الحال سويفون لا ريغلمونطاسيون يزمر الحال وتسجل هذه بون دو توش انظر مثلا كيبوني لا سيتياسيون دونك السكين هذا شي بوين اما لو دوسيي كاين الزلفاني ولا الكومبيتيسيون هكا هو اللي يتبع كاين فوالا دونك ولا الكومبيتيسيون الزلفاني نوتر بولي بيان سور يشرب ملال عمر الشفيق كاين ولا عمر سلايس مي ينسراني اونتر 9 جوان على جي اس كا ذا شو اميك parce que le côté pratique du reste, c'est pendant le match, pendant les entraînements, les petits à la GSK, ou les choix l'essentiel, la GSK. Ou l'essentiel, bien sûr, c'est l'entraînement, la préparation de l'équipe. نظمع أسيدة في الحل يمضبرن الله جلسكا دونك فايتي تكون يغميس ليسونسيال فايتيني ولا كانوا يدي سؤال دائما غاف لا بوليميك اللي دار الناس بن عبد الرحمن الموسوني نعيا لي بوليميك بند فلاس دي غني الموسوني قاردي روال بن عبد الرحمن يتسابد كل يوم يحكوا شو الناس نكون نكشمرا دوينا تاكيني فوالا السكيني بون لو بوتور يبغي غاف لونترتيان تيليفونيكي نخدم غير نكون اكد
شريف ملال بوينت ليسونسيال بوين ديالها شريف ملال بوينتيد والسيتين دي ذاك الفيلم زوالو السيتين كابيلين نيوز خاصو قبل تساوين الاخبارات اللي تساوين امنيتيكل تاكيني إذ السيتين كابيلين نيوز وتسدنا التلفزيون الوغ نورمالمون الا قد تيتسدو وكاين لي سوجي يفيد وين يعني ليسونسيال نكوني كنتظرم لو بلوز امبورطون ادنوي لانفورماسيون الصحه نشوف كشتو حاول نسكن كان الحوايج يدي قارن الى قن الحوث دوينات دي لا فوايا كاينين عندها لانفورماسيون فيريفيي اي اوفيسيال اي اونكور سي ميور باسكو تي سوا انا داوي اون انفورماسيون فيريفيي دانونسيس تو تونغاج لا كريديبيليتي الى اتيليا نا اوفيسيال نكوني نخدم اوفيسيال اي فيريفيي في سواين on l'a vérifié, donc on engage la crédibilité, la chaîne, l'émission. Oui, officiel, c'est officiel, malheureusement, ce n'est pas le cas, surtout les réseaux sociaux de Serwet Nkira. L'intérêt les pages Serwet Nkira, ويدي يبوين تصوريو هكا قال الناس دا شويه وهنا مغارينا اتسيتيرا مي الى قد الظن باللي فيربو مغارا كيمي سي ان جورناليست كي ريسبكت ليتيك عندها كوني سميت كان لا شارت ديتيك ديونتولوجي دي جورناليست الجيريان الى قد تقلبن ثكيمي الى قد تقلبن لا شارت كيمي il a la charte d'éthique et de déontologie des journalistes algériens. Il a surtout la partie qui la partie qui est déclaration des devoirs باش ما بغانا les journalistes في فيسبوك ادي روحي ونساء 2 étoiles نا اسمي مانيس 2 étoiles نا 4 étoiles نا 7 étoiles سيش مجيسكا ديكات يدات سنا يزيزي سنا غزارة أنا مكي توالي تنسل لكن elle a été publiée en 97 normalement en 2000 2001 2000 en 2002 il dit c'est une réédition الحقيقة c'est en 1997 وكي خلص le guide voilà, le guide du journaliste débutant à Katetsualim. Voici le guide du journaliste débutant à Kényan, c'est une petite Soufati. En 1997, j'étais lire des journalistes à l'agence de presse APS, Algérie Presse Service, un de ça dans la carrière, non, enfin la carrière professionnelle, mais la carrière, non, à titre privé. هكا خدمات ولا تيتان انديبوندون الا قال الظن دونك il y a le guide Akini the internet il y a le guide Akini le guide du cyberjournaliste في انترنت اسمي تهضر في هذاك والسينارا لعبت شي فيسبوك en 2008 يفيد تشوفها وكيني en 2008 يفيد تشوفها le guide du cyberjournaliste عندها يدنغ باش يون هذه سميمانيس جورناليست الى او موان خاصو استفكان راويير سور البلان ليغال الى قاد يظهر باللي الى قاد يخدم سور البلان ايتيك المعنى سويد يخدم لي باج فيسبوك كاينين تم زوالو تما بغا كاينين جابيل لي جون وي يدونتيفينا مانس سور لي باج فيسبوك كاينين مشكوكيت مره يلاق لادمينستراتور اديف ديني مانيس ذي الناس زمر ما تمن مولاش سي مانيبيولاتور ولا شوك الهضره باسكو ما يتفار الا كرا اكين نقارن كونيس القبايل لكن اوني ضرا كان اون ماتيير ديتيك دا شو الا اون ماتيير ديتيك لو ريسبي دو دوفوار دو الناس ناو لاباج كينيو تريد شويه باش تجاوبها باش يظهر ذا شي الهاوي اماتور سو با اماتور
suis un journaliste, ضرر شي خدمه سني العباد سني الميليو سني ام كيخدمه. La déclaration des devoirs, le journaliste fait un devoir de respecter la vérité, quelles qu'en puissent être les conséquences pour lui-même, est-ce en raison du droit que le public a de la connaître. Mais la vérité nous devient, c'est-à-dire une information vérifiée, non officielle. Défendre la liberté d'information, d'opinion, l'opinion, du commentaire, du commentaire et de la critique, des critiques. Séparer l'information du commentaire. Le commentaire ou l'information. Le commentaire, de l'information, comment tu avec un billet, une chronique dans la presse. Respecter la vie privée des personnes et leur droit à l'image. L'image pauvre, souffrant, la photo, c'est une atteinte au droit à l'image. Publions uniquement les informations vérifiées. S'interdire d'altérer l'information, s'efforcer de relater les faits en les situant dans leur contexte. S'interdire de diffuser des rumeurs. Alors qu'on connaît, voilà la presse en général, c'est diffuser des rumeurs qui forment l'information. Rectifier toute information diffusée qui se révèle inexacte, mais qui n'est même pas d'une information. Il a قصد rectifier وديني غلطة غيظلي يندبر غلطة. Donc, باش ندير الظن garder le secret professionnel, il ne peut pas divulguer ses sources. Mais c'est pas automatique, c'est-à-dire ne pas divulguer ses sources. Si je vérifier, تسعيد لي دوكيمون تسعيد اين لقنا في تمثال تسمى en tant que journaliste الشاي وعن لا سورس الشارع دينين l'information qui صح vérifier la source ou une petite قرارة sauf lorsqu'il s'agit d'un acte criminel le juge le procureur il a قد سيدينير c'est la loi c'est comme ça. Donc c'est la déclaration des devoirs ومن بعد les droits du journaliste وشو كان يعني la déclaration des devoirs تقعد فين يعني ومن بعد خزروا تاع لي باج فيسبوك لا باراس en général est-ce qu'il a respecté الحوايج هذه s'interdire le plagiat, la calomnie, la diffamation et les accusations sans fondement. Surtout les pages Facebook, c'est ce qu'ils font. C'est une violation quotidienne, régulière des règles éthiques. J'essaie de rétablir les vérités. Ne pas confondre le métier de journaliste avec celui de publicitaire ou de propagandiste. N'accepter aucune consigne directe ou indirecte des annonceurs. N'accepter de directives rédactionnelles que des responsables de la rédaction et dans le strict respect de la clause de conscience. Même un rédacteur en chef qui dit qu'une instruction ou il n'est pas en conformité avec أي سوالير المتينيك ما تصرف في زيرس كي نتخدم على تكينا. Tout journaliste dit de ce nom, reconnaissant le droit en vigueur dans chaque pays, n'accepte en matière d'honneur professionnel que la juridiction de ses pairs, à l'exclusion de toute ingérence gouvernementale ou autre. Les journalistes, les journalistes qui jugent, surtout sur le plan professionnel. كاين فيسبوك اليروي هنا هاوي انا كتكتب فلانه. S'interdire de tirer une quelconque faveur d'une situation où sa qualité de journaliste, ses influences et ses relations seraient susceptibles d'être exploitées. يمكن ميلا تستير quelque chose يكاش حاجه باش تربحها انا خطر. Il faut faire le métier unique
بلا ما تقلبوا l'intérêt. Le seul intérêt vivre maintenant, c'est حاجة للصاليرين. Un journaliste, حاجة للصاليرين. 80% des Français de l'Europe fixent à 80%. Donc, voilà. Ne pas solliciter la place d'un confrère, ne pas provoquer son licenciement ou sa rétrogradation en offrant de travailler à des conditions inférieures. Ce qui est souvent, nous connaissons la فكرة العباد استخرجتن باش داوي يقبلن الهم يقبلن الذل. Ne pas confondre son rôle avec celui du juge de policier. Un journaliste, il sait même le policier n'a de juge. Il est là pour informer, à respecter la présomption d'innocence. C'est comme la justice, il dit tant qu'il n'est pas condamné avec des preuves, on doit respecter pour nous, il n'est pas condamné, donc on doit respecter l'innocence Inès. Ne pas user de méthodes déloyales pour obtenir des informations, des photographies et des documents. ولكن الفكره اللي باج انت خدمت تاكي لا ريغلا كيميا بيتيني صباح تنتي تولي باغ اكزومبل يوت لا باج تاع السا يمغبرن لا جي اس كا عندها واحد قيمه تسند في لا فوتو عندها من بوينت اشوف باسكو جيتيليز دي مويان دي لويو دي ميثود دي لويال pour obtenir les informations à Guinée, les photographies et des documents. On a directement à se demander si une journaliste qui est tel document. Même à l'échelle de la photo. Il est condamné par le code éthique et déontologie des journalistes algériens. Il faut le 13 avril 2000. Voilà. Il faut le 13 avril. Bien sûr, le journaliste a le droit au libre accès à toutes les sources d'information, a le droit d'enquêter librement, les droits instituts professionnels, etc. Les droits, les devoirs du journaliste indemne sous en 2002, le guide du journaliste débutant. Outsef Marin, il est épuisé, je ne l'ai pas réédité. C'est à quelques-uns que je donne à des amis, à des jeunes, s'ils sont recommandés par des amis, c'est quarantaine. Wakini, donc le guide du journaliste débutant, Soufa, 3 éditions, 4 éditions, Soufa. Le guide du cyberjournaliste, le journalisme sur Internet. Voilà, voilà. وكاين dernier شوف دي وقت كني يدير ذاك اليوم فوالا داير جليت ديديي الصافيه كتو رحمه ربي الذهبيه ياسف سي دي كوليغ دي لا بي اس صافيه كتو ديال تمطوط تجا ديال تكتوت ديال العاليس ومن بعد نهضر في اللاس الذهبيه ياسف يعني في اللاس جورناليست يتناغ مليح سميتنا ديال لا بي اس ديجا سي تري غود سيدي علي بمشيش سي لو بروميير ريداكتور اون شيف ديال لا بي اس اللي هو خدمه كي مونكوراجي سوق من رحمه ربي ولا ننسى رحمه ربي الذهبيه ياسف يعني اكد عبد القادر الراي عبد القادر الرئيس سي لو فوروم دي ايدوفير يدمر دي مينيستير دو لانفورماسيون غير يستقبل سي كيلكان دو موديست سي كيلكان دو فورميدابل رحمه ربي ولا ننسى شويه ميوتور مالي المكتب اكد مال الممكنين حملها في المره حملنا فوالا جلي ديدي انا كاين دو سوبر جورناليست والصغار هذا داوي وين يدي خدم لا بريزونطاسيون قالنا قاسي عبد المزيان ان كوليغ ديرنيير سي ليني الجورنال ديرنيير يحمل غطاس تسليمه في اللاس هذه طوال ربي يا عمريس dernièrement on a eu un contact من بعد on s'est recontacté ومن بعد قاسني مع ولد دوني في الشعبه غطاس كبير دونك فوالا لو guide du super journaliste نقال خدمه ميم ان سيت
ان سيت كيس قارن سيبر جورناليزم سيت اسميت لانغ فوالا بوان فار تخدم تتجه غنخدم لي سيت مخلوف من بعد جا من بعد مخلوف جا من بعد مخلوف الوغ ديما نخدم ديريكت كيك جوتا هو تسول 30 بوفلي دونك فوالا هذا جيد سوبر جورناليست هذا نو مازال pour être utile aux gens derniers avec avec un collègue surtout un collègue qui m'a aidé avec des amis on l'a traduit en arabe قالنا الدليل الصحفي المبتدأ voilà هذا هو كي يعني il a été publié يفرض قلنا الطاس يعاون باش تدون الميتي دو جورناليست إلا قد أصدرن أكاكي أصدرن ويلتوبا يسخربوا بوشن في فيسبوك قال الناس داموح دغا هذا تحقرا كان هكا ماشي باش تسمعوا ماني باش الظن دائما باللي نكون نتسيي غادي نهضر جورناليزم يسقمن لي جورناليزم أين نسوي فيسبوك إلا كان يسيني ليا il y a des règles à respecter. Tout là, ils m'ont n'importe quel déroux, même il a chaîné nous, il a déroux, il dit n'allez, il dit non, mais est-ce que qu'il soit, c'est ça. Donc même il la presse sportive, tu vois lire des articles non signés, MS, BK, n'importe quoi, on va dire les rumeurs, c'est interdit par l'éthique. L'éthique le condamne, c'est pas interdit, c'est l'éthique condamne ça. Il a fait de faire surtout pour les journalistes, ils disent souvent les journaux. Il a fait il a fait il y a l'éthique. Ami de Sekini, le buteur, qui dîne, Ami de Sekini dissident Kabylie News. Il a une chaîne de YouTube, Kabylie News, mais Kabylie News, Kabylie News télévision. Qui se passe la chaîne? Ami de Sekine, il peut شحال دري لي زونطارتيان شريت ملال etc. Ami de Sekine في دينا. A contrario, compétition ملي قال يتساوي غورنا يتسدر غير Kabylie News télévision. C'est bien, c'était bien. D'ailleurs, ملال عندي une journaliste c'est bien. يمكن ça me suffit déjà ماشي في الليل. C'est vis-à-vis des lecteurs. إلا إمارة داوين أين إمارة داوين كاش حاجة داوين عندها النظام إلا قد سيتي عندها وضع هذا ملال إنيد هذا ماشي ملال إنيد دوز ان انترتيان دي لا شانونات ومن بعد زعما داوي يا aucun problème il n'y a aucun problème c'est une source d'information زعما هذا داوين mais ne pas le dire c'est du point هكا 20 مليون هذا سيني وحده غير سنتين كيبد نونطابتين في اللي وراه راه يدس دونك فاش غلطون لو بوبليك وهضرنا يدس ميرن فاش كيهضر يدس سي با نورمال سا سي كوندانابل سور لو بلان ايتيك الا تصدر لي مدانا الحوايج كاينين يا ان كود ايتيك كي لو دي اني غاوديت يديفون لو 13 فوالا ايه لو 13 انتسقارا le 13 avril وقيلا وي le 13 avril permis édifiant وي كاينين إلا قد ريسبكتي الفلوس تريسبكتينا même les autres journaux ils font des pages de ragots de n'importe quoi non ça décrédibilise l'information ومن بعد ça déroute le public ومن بعد استفساد أينات استفساد انتسقارا la relation publique, il est facile à manipuler, c'est offert. Zik ما يدد كراك دو جورنال سي اوفيسيال ولاش الهضره زيك سي كوم سا سي اون دي داك جورنال ثورة سدين العجائب في الجورنال مي الكذب مي يا سارتان بوبليك نزيك pour lui ما يدد جورنال سي اوفيسيال ولاش الهضره الوغ سي كونتردي بار لا رياليتي سور التيران دونك بغي غاتيديني غنكري لي باج فيسبوك يمكن كنزواروث بيرسونيلمون جو دي او بوبليك عينانيا وتسلم ثاني لي باج فيسبوك عند الادمينستراتور يسفاري مانيس شوف السفاره
مسكن اكاد سكنا ايماني ولا شيء الناس اين راه كواذا ياك هضره د الصح ياك تساوي د الصح ذنك لادمينستراتور دار باج 20 il faut إمدانا هذا تفهمنا كاين عندنا ما يتفار إلا كرا كاين قارن نكون يستقبل سينا ماشي اسينو والله إلا كرا يموت السكنة يا مانيش يمس فيري دي سوقان إلا كرا صافي دير يمانيبول صافي دير يسكديم وتنسمم دارا باسكو ايا كينين حاشا المضارة راه دياوي ومرد بغير ويل يابوني نغوصنا غاسني خدمن الجامنا غادا هنا ديكسي سميس مولاش نوثني مرا والينا كني سعنا طاس دي سوقا من النمبر السوداني قارنا صدغا ils sont بظن الفغيسن alors que c'est faux دونك دواتيني بغاتي ديال سولفتيين شتيا مثلا دوغالغا طاس الحوايج اللي كانت ديوان فكي مازال دوغالغا في الناس avec plus de précision باش نهضر في ليتيك اسكي تبنى على الريس إلا قيمدان وتكنا راه أول كذاب أكذاب والو واش ويكره ربي أم كذاب إلا قتزر مكان ويل يتسمن إلا قتني تسمن كثير بلي ولاش ويكره ربي أم كذاب من يسكدبن الوغ تورا تشكيون هادي يسكدب كان معليش تشكال يسكدب pour 1000 2000 personnes 3000 personnes تسمسل التمقران دونك إلا كاين غادي يحبس أونيني سولفتيين دونك ليسونسيال دو لا روفي دو باراس تساكيني الدنيا كان وقبل هذا مفارق ابري بوغا في السوجي كاين الدنيا كان ليكيب لا جي اس كا تنترزا ربي يسكرها ان شاء الله هذا الدوال avec un bon résultat نتمنى en tant que supporter de la الهضره على كاين نتمنى الدوال avec un bon résultat نتمنى ديغني يغفل لنا كويزين ديال لا جي اس كاس لي مانيبيولاسيون ديال هذاك السن نتمنى مثلا الدوكلين هاد ملي لنا الهضره كونساي دادمينستراسيون لي زاكسيونير شريك من دويض النظام هذا قيمنا الطابله هضرنا المعاونين الخدمه التربع دريس صراحه ماكشي تسين عندها تروحوا تواشولين تسلم ديراوال في الستاد هذا ديجا بروميير فيكتيم لي مينور اللي ريسك داتر اكسكلي الستاد اي وي باسكو تمانيبيلي ود مقارن ود نواني ما نسنحرشن تورا لي مينور يسورون انتردي إما هاد مازال يانونسي تشبه ملال بلي يا ان بروجي دانتردير لاكسي او مينور على الستاد دو 1 نوفمبر باسكو لا وليت نستخدمن باش هاد الشم مثلا لا جي باش هاد السدن تقول من نوفمبر تسد الحقيس هذه يخدم هي كاين ما الا قادر يخدم حاشا ما قلن غير ودريت ملي دخلنا الودريت هادو غانا الشمن باسكو تيشكالك الشمن وحضرنا راه لي مينور كاينين وليت نيسكسبلواتي كنظام لي بون بو لي موفي parce les mineurs sont bien net mais bien au chemin de stade mais les choses sont obligés d'être accompagnés par leurs parents on a مشتوران رقم من تمثال تكيني الدنيا كان c'est malheureux d'en arriver là mais ما يلاق les décisions تكيني لا قلت c'est comme ça داشو tout ça à cause des manipulateurs et des تساوين سياسيا دونك سي مالورو وتعطل غير في الاول سوالا كنا قلبنا 83 كان يدنا اونيني سولفتا كان الساكنين دو فران بوكو في البراس حقيقه هي ريان دو سبيسيال ليكيب لا جي اس كا تنطبل ربي سكران واحد 9 ساكنين طبل ربي سكران فعندها اديليت مليليت ازكى ان شاء الله هذيك مليليت لا جي اس كا اكود بيسكرا يشبت ربي غاف 4 مديت مغري طارا شفتي دقيقه هذا وانت دينا دونك غادينا تاعدي تمديرك بلا شك تخدم لونطرينمون انكارو دينا ندير الستادي ديالك العباس كاع لكن ولف لا تراديسيون
ومن بعد فوالا ديلي دونك لو ماتش هذا ديلي ازكا باش الحد غف 4 تمديت دينا دي بيسكرا ستاد دي 18 فيفري يسقارن 18 فيفري دونك 9 فيفري مازال 9 مازال 9 فيفري مازال 9 جور كل 18 فيفري هذا هنا دونك il stade 18 février اتلعب ازكا ديمونش 9 février لا جي اس كي كونتر بيسكرا سي لا 17e جورني عندها سي فري بيسكرا ديون تقم ومن بعد نوال في الماتش كيميا دوريو فيش تكنيك كانوا نديفيزي ان شاء الله وغاني اداء هضر الناس تم دي تاكيني دي ليميسيون ميكرو فار غاني ما تجيب تمثال تاكيني هذينا كان سولفتا يضل وداخلين معايا تدويت باسكو نعيا وثيامي ونبغى نكثر في اللون ازكى اذا تم دي تاكيني غف تسعه ما يبغى انسيين انيلي اون فورم باش كني ادنويث تدويلتنا باش كني ادنويث ادنا قيمه اون ديريكت وداوين زمرم ومن بعد تسولم سياسه ديت زمرم تسولم اكون نورجسترين ما نورجسترين ماكسيموم بعد عدي ماكسيموم دلوقتي كان اروني ديني تنمير تنون اني تقيم ميديا دي الصبح تاكيني ولا ميم لا كونيكسيون تقعد بالعاليس وطريقه غورون باش تفقد ليماج بيان نورمالمون ولا ميم غورين هي اون بون كونيكسيون ما تقيم هكاك ان شاء الله كانت الصغار السيط هي خاطر تنتظر من كنا شي طاح كان هذه لحوم بعد ومن بعد هذه فسد اوليني جا كنت الخير لهنا وكنت ملي تمديت ما يبغى ربي التوفات انفكس الجينيريك مثلا انفكت سي الجينيريك سي الجينيريك الجينيريك لا ذواتيني